سلام دیوان، شو وش جوڑے برابرے۔ اللہ شمارا وش سلامت بکن۔ مرچی شفیع محمد اتکا گوں سندھی اجرکی ہا۔ مرچی ما اے بابت گپ جناں کہ ہرچی بکن ترا گوشاں۔ اچھا، ما گپ جنیں، چو دست انسان کہ گپ جن دستی سرینی، گوشی گڑیالا پیش دارگی۔ اچھا، ریشے کہ چینے، ایشی ریشا پیش دارگی۔ نو، انو تو ہرچی بکن ترا گوشاں، مرچی بارہ ما قصہ اوں کاراں ہو۔ انو ما اے ویڈیو بنائینے، باز مردم گوشاں بلکیں زر گرگا نا، بلے یک روپیہ ہم ما چہ میڈیا ء گرگا نہ ایں۔ ما جہد کنگا ایں وتی بلوچی زبان ء پنی ویڈیو وش کن، ما شمئے دیما برواں۔ بلوچی زبان ء، یعنی دگہ زبان توکا استیں کامیڈی، مئے زبان توکا ہم بی بی وش کند بی بی، ما لوٹیں ہمے چیزاں ما دیما برواں پہ بلوچی زبان۔ اچھا، مہر، مہر ء شما سرپد ئے کہ مہر چی ئے؟ اگاں مردم وتی زبان ء پہ مہر بہ بی، آ مال نہ چاری۔ انو ما اے موبائلاں زوریں 3، 3 لکھ ء، اسپیکر زوریں، ٹیل و آئل کنیں، تچ تا کنیں، گرما تچیں، مارا وتی زبان ء پہ مہر ایں۔ اچھا، نو شیں کہ اے بابت ء ترا مرچی ما اے گپ ء جناں، اے بابت ء کہ ہرچی بکن ترا گوشاں۔ اگاں شمارا وش بی، یس الم بلکے۔ بے حال مہ بے ہو۔ کندگ ء یس ء بے حال مہ بے کمیساں۔ استا پتے چکے۔ مرچی منی موضوع ہمیش انت کہ ہرچی بکن ترا گوشاں۔ پتے چکے درتکاں سپریا، گڑا ہریشاں گونا۔ درتکاں سپریا، پت سوارا ہرا و چکا مہار کتگا۔ اے کمو دیما اتکاں مردیا دیستاں، مردا گوا اے پیریں پتا لج نہ کن، چک پیادہ کتا واہرا سواریں۔ اچھا، کمو دیما شتاں، مرد ہرا چہ ایر اتک و گوش من چو بیا تو ہرا سوار بو۔ چکی ہرا سوار کو تو واہر مہار کو۔ کمو دیما شتاں، گڑا دگہ مردے اوشتاتا، گوشی، اے جوانیں چکا بچا لج نہ کن، واہرا سواریں، پیری پتے مہارا داتا ہریگا کا، ہرا مہار کا۔ گوشی، من چو بیا من تو دوئیں ہرا سوار بیں۔ گڑا دوئیں ہرا کہ سوار بوتیں، کمو دیما شتاں دگہ مردے نا۔ گوشی، شاں بچا، شاں ہر سرا بزگ نہ کن۔ پت و چک دوئیں ہرا سواراں۔ ہر ساہدارے بزگی، دو مردمی سواریں۔ نو گڑا مجا کمو دیما شتاں، ایر اتکاں۔ گوشی، بیا من چو ہرا مہار کنیں۔ شاں ہر مہار کو۔ اسکاں۔ ہر کہ مہار کو دیما شتاں، گوشی ہر مردی ڈیک داتاں، گوشی ہر سواری ہے گی۔ اے دوئیں گنوکاں بچا۔ ہرش مہار کتا۔ نو مردا گوا پتا چکا کہ من چو بیا ہرا بڈا کنے نا۔ پتا چکا ہر بڈا کو تو کمو دیما شتاں، دگہ مردے گوشی، اے گنوکاں بچا، ہر سواری ہے کہ بڈش کتا۔ یار، اے کون؟ نو، ہرچی بکن ترا گوشاں نا۔ الم لائک کمنٹس بکنے، انگہ شمار قصہ وش بی۔ یس، بلکے۔ سلامت باتے۔